خىتاي ۋىرۇسى باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاننى تېخىمۇ قاتتىق قامال قىلىشنى پىلانلىغان خىتاي كومپارتىيىسى 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىنىڭ يېقىنلىشىشى بىلەن يەرلىك ھۆكۈمەتلەر خىتاي ۋىرۇسىنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى مۇقىملاشتۇرۇش سالمىقىنى ئاشۇرۇش باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ بىر قىسىم رايون شەھەرلىرىنى 2 ئايدىن كۆپرەك ۋاقىت قامال قىلغان ئىدى. خىتاي ھۆكۈمىتى ئوچۇق شەكىلدە ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى، شۇنداقلا قۇرۇلتاينىڭ ئالدىدا ياخشى مۇھىت يارىتىش كېرەكلىكىنى جاكارلىدى. ئۈرۈمچى خەلقىنىڭ قارشىلىق قىلىشى بىلەن ئۈرۈمچى 40 كۈندىن كېيىن ئېچىۋېتىلگەن ئىدى. بىراق بىر نەچچە كۈندىن كېيىن، يەنى 10-ئاينىڭ 4-كۈنى قايتا قامال قىلىنغان ۋە ھېچكىمنىڭ شەھەر ئاتلاپ چىقىشىغا رۇخسەت بېرىلمەيدىغانلىقى ئۇقتۇرۇش قىلىنغان. شەھەر تاقىلىشتىن بىر كۈن بۇرۇن جامائەت خەۋپسىزلىكى ئورگانلىرى ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، ئۈچ نەپەر ئاتالمىش ئۆسەك سۆز تارقاتقۇچىنى قولغا ئالغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە باشقا 54 كىشىلىك ھوقۇق تەشكىلاتى 5-ئۆكتەبىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە ئەزا دۆلەتلەر ۋە كۆزەتكۈچى دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرىغا خەت ئەۋەتىپ، بىرلەشكەن دۆلەتلەر كىشىلىك ھوقۇق كېڭىشىنى قوللاشنى تەلەپ قىلغان. خەتتە كىشىلىك ھوقۇق ئالىي ئەمەلدارى ئىشخانىسى يېقىندا ئېلان قىلغان دوكلاتتا خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنى ئاتالمىش ئاشقۇن دېگەن ناملار بىلەن خالىغانچە تۇتقۇن قىلغانلىقى، مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقى، ئائىلىدىن ئايرىش قاتارلىق ئېغىر زىيانكەشلىكلەرگە ئۇچراتقانلىقى تەپسىلىي بايان قىلىنغانلىقى ئەسكەرتىلگەن. خەتتە يەنە خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنى سەۋەبسىز تۇتقۇن قىلىپ، مۇددەتسىز تۇتۇپ تۇرغانلىقى، تۈرمە ۋە لاگېرلاردا مەھبۇسلارنىڭ دۇئا تىلاۋەت قىلىش ياكى ئۆز تىلىنى ئىشلىتىشى چەكلەنگەنلىكى، تۈرمىدىكى كىشىلەر قىيناش ۋە باشقا ناچار مۇئامىلىلەرگە ئۇچرىغانلىقى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي ئەمەلدارى ئىشخانىسىنىڭ دوكلاتىدا خىتاينىڭ بۇ قانۇنغا خىلاپلىق قىلىش قىلمىشلىرى خەلقئارالىق جىنايەت بولۇپ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت بولۇشى مۇمكىن دېيىلگەنلىكى بايان قىلىنغان. خەتتە يەنە BDT ئورگانلىرىنى كىشىلىك ھوقۇق سىستېمىسىغا جىددىي دىققەت قىلىشنى تەلەپ قىلغان بولۇپ، كىشىلىك ھوقۇق كېڭىشىنى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى جىددىي مۇزاكىرە قىلىشقا چاقىرغان. خەتنىڭ ئاخىرىدا، گەرچە خىتاي خەلقئارا جەمئىيەتكە ئاتالمىش كىشىلىك ھوقۇق دىئالوگقا ۋەدە بەرگەن بولسىمۇ، ئەمما خىتاينىڭ ئالىي ئەمەلدارى ئىشخانىسى يېقىندا ئېلان قىلغان دوكلاتنى باستۇرۇش ۋە ئۇنىڭ مەزمۇنىنى مۇزاكىرە قىلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بارلىق تىرىشچانلىقلارنى كۆرسەتكەنلىكى، خىتاينىڭ بۇ ئۇرۇنۇشى مۇۋەپپەقىيەتلىك بولسا، بىر دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنىڭ خەلقئارانىڭ نازارەت قىلىش تەرىپىدىن ئۆتمىگەن بولۇپ قالىدىغانلىقى، كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ تۈزۈم ۋە تەرتىپكە بولغان ئىشەنچ يوقىلىدىغانلىقى، ھېچقانداق چەكلىمىگە ئۇچرىمىغان خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنى باستۇرۇشىنى چەكلىمىسىز داۋام قىلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. رۇسىيەنىڭ ئۇكرائىنا زېمىنلىرىنى قوشۇۋېلىشىغا قارشىلىق كۆرسىتىش ئۈچۈن، ياۋروپا ئىتتىپاقى ئېمبارگو يۈرگۈزۈشتىن باشقا، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەت چارشەنبە كۈنى ئۇكرائىنانى ئەزا قوبۇل قىلىشقا قوشۇلدى. بۇ ياۋروپانىڭ ئۇكرائىنانى ئۆزىگە قوشۇۋېلىش توغرىسىدىكى ئەڭ يېڭى ئىپادە بىلدۈرۈشى بولۇپ، بۇنىڭغا قارىتا ئاكتىپ پوزىتسىيە بىلدۈرگەن. رۇسىيە 2-ئايدا ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن 4 كۈن كېيىن، ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا قوشۇلۇشنى تەلەپ قىلغان. 6-ئاينىڭ 23-كۈنى ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىناغا بۇ ھەرىكەت رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن، ياۋروپا ئىتتىپاقىنىڭ شەرققە كېڭىيىش كېڭەيمەسلىكىدىكى مەيدانىدىكى زور ئۆزگىرىش دەپ قارالدى. قاتارنىڭ 2024-يىللىق دۇنيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسىنى ھاۋا تەڭشىگۈچلۈك مەيدانلاردا ئۆتكۈزۈشى خەلقئارا جەمئىيەتتە كۈچلۈك ئىنكاس قوزغىغان ئىدى. بۇنىڭغا ئەگىشىپ، سەئۇدى ئەرەبىستاننىڭ 2029-يىللىق ئاسىيا قىشلىق تەنھەرىكەت مۇسابىقىسىنى 5-ئۆكتەبىر ئۆتكۈزىدىغانلىقى توغرىسىدىكى خەۋەر خەلقئارا جەمئىيەتنى تېخىمۇ ھەيران قالدۇردى. قۇملۇقتا قارتا ئېلىش مەيدانلىرىنىڭ قۇرۇلۇشى مۇھىتقا ئېغىر دەرىجىدە زىيان ئېلىپ كېلىدىغان بولۇپ، ئۇنىڭدىن باشقا، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ فرانسىيە تارمىقى بۇ توغرىلىق تىۋىتتېردا تەنتەربىيە تەشكىلاتىنىڭ ساھىبخان دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە سەل قارىغانلىقىنى ئەيىبلىدى. مۇھىت ئامىلىدىن باشقا، سەئۇدى ئەرەبىستان، قاتار ۋە باشقا دۆلەتلەرنىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىلىرى دائىم خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ تەنقىدىگە ئۇچرايدۇ. بۇ 2024-يىلدىكى قاتار پۇتبول لوڭقىسى، 2029-يىلى سەئۇدى ئەرەبىستان قىشلىق تەنھەرىكەت مۇسابىقىسى كىشىلىك ھوقۇق خەلقئارا تەنتەربىيە تەشكىلاتلىرىغا نېمىدىن دېرەك بېرىدۇ؟